السلام عليكم خوتي، اينما كنتم حيث وجدتم. دائما احنا في احنا اليوم رانا بعد صلاة الجمعه. شوفوا خونا هذا خونا مغترب هنايا. السلام عليكم خويا. سلام، صحة خونا صالح. واش راكم، لاباس؟ والله غير الحمد لله. ربي يتقبل صلاتكم خويا. اجمعين، امين، اجمعين. واش تحكي لنا على الحياة هنا في الغربه، كيفاه؟ والله غير الحياة في الغربة كالحياة، السلام عليكم. كالحياة كالحمير، كحياة الحمير. راك تشوف الحياة هنا كالحياة في الجزائر، كأي بقعة في العالم يا أخي العزيز. يعني الصلاه تاع هنا، الصلاة في الجامع هنا وفي الجزائر، يعني الجمعة نفس كيف كيف ولا مختلفه؟ هي دين واحد، هنا يصلوا الجماعة وفي الجزائر يصلوا الجماعة، مختلفة من بعض النواحي. هنايا par exemple هنايا تلقى الالباني اللي قدامك، الباكستاني، اليماني، المصري. par contre في الجزائر تلقى 90 ولا 99% كاع جزائريين. هنا تسمى تشوف بزاف les races كدايا كدايا كدايا، تسمى ما كاش différence كبيره. différence فاش؟ الله اعلم. تسمى في البلاد حنا كنا نسمعوا الاذان، هنا ما نسمعوش. تسمى بالوقت يا اخي، ما تشوفش، ما تفيريفيش الساعة ولا كدا، تموقلش على الساعه. تنسى. كدايا. تنسى. هاي والله تا في البلاد لا لا، ما تنساش يا اخو، ما تنسى الاذان يفكرك، ماشي ما يفكركش الاذان. تشوف شيوخ رايحين، تشوف des jeunes رايحين، تشوف كدايا بالقميصه، فهمت كيفاش صالح؟ آه. هاي c'est pour ça اللي من داك هنا ننساو شويه. بالنسبة للغربه، الغربة واش تعبر لك انت الغربه؟ والله غير واش حبيت نقول لك يا اخو، الغربة اسمها غربه يا اخو، واش والله راك غريب في بلاد الناس يا اخو. وكما يقول لك الغربة هي، شوف، هي كي تولي للصح يا اخو، الغربة هذه هي شغل شيعه بلا شبعه يا اخو، ماشي شيعه بلا شبع، تسمى شيعه بلا شبع. دوك نفهمك علاش شيعه بلا شبع. الغربة هذه شيعه بلا شبع خاطش ربي كي خلق الكره الارضية هذه مد الرزق partout، ومادام انت وهذا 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 رانا هنا، c'est كاتبه من عند ربي. حنا نامنوا بالقدر، القضاء والقدر خيره وشره. لا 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 خونا صالح، الغربة واش نقول لك يا اخو، الغربة شد في دينك، شد في صلاتك، ما تضيعش يا اخو، شد في دينك. كي الغربة كي البلاد كيف كيف. وشنو il faut، كاين عباد كانوا des sauvages في البلاد ولاو هنا ما شاء الله، كاين عباد كانوا ما شاء الله في البلاد هنا ولاو des sauvages، كاين عباد des sauvages في البلاد قعدوا des sauvages. تما الغربة هذه شيعه بلا شبعه، ما كاين والو يا اخو. هاي الجامع هاي الاخر، كيما قال بومدين، كيما الجزائر كيما هنا يا اخو، هاي الجامع هاي الاخر يا اخو. كشاب انت يعني واش نصيحتك الشباب الحراقين هذو مساكن اللي يجوا في الفلايك ويجوا حراقه، وكان اللي يموتوا في البحر ويخلوا والديهم يحزنوا عليهم، يعني واش رايك، نصيحتك لهم؟ يا اخو ان شاء الله هادو les jeunes يا اخو راهم يجوا في فلايك ويريسكيو هكذا فلايك يا خويا صالح، واش نقول لهم؟ نقول لهم ربي يهديكم وربي يهديكم وربي يهديكم. ما نقول لكمش ما تجوش، ما نقول لكمش ما كدايا، ارض ربي واسعة هذه، ما l'Angleterre ما تحت واحد. ارواحوا ان شاء الله، ماشي غير l'Angleterre، ان شاء الله طلعوا اللقمة ان شاء الله. وشنو، ما تبكيوش والديكم يا خوتي، ما تبكيوش والديكم يا اخو. خارج بوطي ولا بزودياك تاع 14 دورو، ما على بالكش بلي يحبس لك في نص البحر ولا ما يحبسلكش كذا. شغل هذا انتحار يا اخو، مع ربي ما تسلك، مع والديك ما تسلك، ومع روحك ما تسلك يا اخو. هذيك 8 ملايين اللي تحطها في بوطي تكوتيزي، زيد naviguer شويه، كاين خرجات يا اخو، منا حتى تخرج يا اخو. مش عارف انا كيفاش. اي والله ازغد بوجي كدايا كدايا تخرج باذن الله يا اخو. الزودياك هذا تما انا نشوفوا فيهم مساكن مساكن الله يغيظونا يا اخو. تشوف واحد مسكين في وسط البحر، جثة ديالو كما يقول لك victime هكذاك يا اخو، ال corps ديالو فوق البحر يفلوطو، يماه محنى عليه ما شافتوش، عندها وقيل 10 ايام ولا 20 يوم، والله ما هكذا. تقول يقيسونا، ça fait mal au cœur كما يقولوا، ça fait un grand mal au cœur يا اخو، يقيسونا بزاف كي نشوفوا هذه. يعني انا ننصحهم يا خويا سيو ديروا فيزا. par exemple حاب تروح فرنسا يا اخو، اقرا ال langage، روح marquer في مدرسه خاصه، اقرا، دير stage، دير formation، دير كدايا. même كي تلحق الغربة عندك un bagage خويا، كي تلحق لها هذيك la langue ولا هذيك la formation ولا كدايا، c'est un bagage pour toi يا اخو، تساعدك تدخل كدا société هنا يدخلك تخدم كدا. الحرفة كما يقول لك حرفه اليدين يا اخو مليحة تاني، وقرايه مليحه، ال language تانيك، اللغات واحد ماذا به يطلع يقرا اللغات. انت في رايك وهي الاسباب اللي تخلي الشباب يحرق من الجزائر؟ كاين اسباب؟ كاين اسباب ما نقدرش نشرحهم لك. كاين اسباب اقتصاديه، اجتماعيه، سياسيه، ثقافيه، كما يقول لك نختصرهم لك في عفسه في البلاد، بلادنا ونحبوها، والجزائر بلادنا وبلاد جدودنا وبلاد مليون ونص مليون شهيد، نحبوها ونعزوها، ولكن يا للاسف اختلط الحابل بالنابل يا اخي العزيز، اختلط الحابل بالنابل. وحنايا شغل ما حبيناش نكونوا من اسباب الفتنه، نجوا مع هذوك ولا نجوا مع هذوك، alors خيرنا الغربة يا اخي. الغربة et pourtant. كاين الناس يقول لك رحتوا الغربه، انتم راكم خليتوا بلادكم ورحتوا، يعني سبحان الله. ما خليناش بلادنا، ما كاش. اسمح لي خويا صالح، الله اعلم، ما والله اعلم، والله اعلم، ما كاش جنس كيما الجزائريين يحبوا بلادهم، والله ما كاين جنس. حنا الحمد لله ما خليناش بلادنا في وقت صعب، في وقت حرب ولا في وقت كارثة ولا في وقت كذا. الحمد لله خلينا الجزائر بخير وعلى خير، شايف؟ ما خلينا استعمار يستعمرنا، ما خلينا كذا، ما خلينا كذا. جينا لهنا باش راك تعرف يا اخو نسقمو situation ديالنا وهربنا شوية من الاخر يا اخو. ما هربناش من الفقر، خاطش كذب عليك، تاكل عندك تاكل، ما عندكش تاكل، عندك تلبس، ما عندكش تلبس. وشنو باش دير؟ situation في البلاد هذه صعيبة يا اخو. و comme chaque jeune algérien يا اخو، ماذا بينا نلحقوا حنا 26 27، نحبوا، مانيش عارف انا، تكون خدام، تكون عندك كريريصه صغيره، ماشي متزوج. بارك الله فيك. دارك. متزوج، عندك chambre ولا دار ولا كدايا. حنا هذه اللي ما لقيناهاش في البلاد يا اخو. حنا ما جيناش لهنا شغل باش هذه normal يا اخو. l'Algérie انا جاب لي ربي شاب على هذه، شايف كيفاش؟ اسمع اسمع، سحقك ريح. فهمت كيفاش؟ اخي دوك بارك الله فيك، المشكلة دوك يعني احنا بلاد غنيه والشعب فقير. احنا خيرات في البترول، خيرات في كل شيء، علاش ما يعني علاش الناس الشبيبة هذو ما يعيشوش في بلادنا وكل واحد يعطوا له فرصه؟ هذا السؤال لازم تطرحه للمسؤولين الجزائريين، ما تطرحوش للمواطن البسيط. صح، كمواطن عنده على بالي الاجابة تاع هذا السؤال، كل ما بالك ما رانيش انا يا اخو. هذه نطرحوها على المسؤولين، طرحوها مانيش عارف على الجمعيات هذوما اللي يقول لك رانا نعتنيو بالشباب. هاد الجمعيات راهم في الجزائر ينشطوا، يقول لك كدا وكدا، وهما مساكين jamais سمعوا للشباب كدا. فهمت كيفاش خويا صالح؟ يا خويا. هذا هو السؤال. les jeunes يهربوا parce que تعرف، ما نقول لكش، تهميش يا اخو، الحقره والتهميش. اخي باخر فيديو، الناس اللي يشوفوك، حومتك وصحابك، واش تقول لهم؟ يا اخو واش نقول لهم؟ سلم كاع على ولاد حومتي، كبار صغار، عجايز شيوخ دراري كذا، ونسلم على كاع الجزائريين من الشرق للغرب، من الشمال للجنوب، ونسلم كاع على الجزائريين تاعنا في فرنسا، في كندا، وكاع المغرب، بلجيكا، اسبانيا، surtout تاعنا تاع برشلونه، تاع كاويس بيطا، تاع برانسيسا. سلم عليهم بزاف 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 بزاف، دحمان وجماعتهم. يعطيك الصحة اخونا وربي يحفظك ان شاء الله. ان شاء الله اخونا. السلام عليكم. ان شاء الله مرة اخرى ان شاء الله. السلام عليكم، ربي يعطيكم ما تمنى ان شاء الله. الله يبارك فيك. السلام عليكم. السلام عليكم.